ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بىز بۇ ھەقتە تۈركىيە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەم بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ئۆزى ھازىر تېلېفونىمىزدا ئەنقەرەدە. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەلەيكۇم ۋەسسالام. ھۆرمەتلىك دوكتور، ئالدى بىلەن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەن رەھمەت قىلىمەن. دوكتور، بۈگۈنكى سۆھبىتىمىز بىر قانچە ماۋزۇ بار سىزدىن سورايدىغان. بىرىنچىسى مۇشۇ خىتاينىڭ تور بىخەتەرلىكى مەسىلىسى. ھەممىمىزگە مەلۇم، يەنە خىتاي بىر قانچە مۇشۇ ئاخىرقى مەزگىللەردە نەچچە ئايدىن بۇيان دۆلەت رەئىس، ھەتتا شى جىنپىڭمۇ نۇرغۇن قېتىم بېيجىڭدا شۇنىڭ رىياسەتچىلىكىدە نەچچىلىگەن يىغىنلارنى ئاچتى. ئۇنىڭ كەينىدىن بىزنىڭ ۋەتەنگە تەيىنلەنگەن بۇ چېن چۈەنگومۇ نەچچە كۈننىڭ ئالدىدىمۇ يىغىن ئېچىپ، مۇشۇ تور، ھەر قانداق ئاخباراتنىڭكى پۈتۈن يوچۇقلىرىغىچە ھەممىسى چوقۇم مۇشۇ پارتىيەنىڭكى كىرمىگەن، پارتىيە رەھبەرلىك قىلمىغان ھېچبىر يەر قالماسلىقى كېرەك دەپ، بۇنى جىددىي شەكىلدە تەشۋىقات ئېلىپ بېرىۋاتىدۇ. خىتاينىڭ بۇنداق بىر نېمىگە چۈشۈپ قېلىشىدا سىزچە نېمىگە بۇ شەكىلدە، خىتاي زاتەن يىللاردىن بۇيان ھەممە نەرسىنى قامال قىلىپ كېلىۋاتقان خىتاي ئاخىرقى بۇ مەزگىللەردە دۆلەت رەئىسى دەرىجىسىدە ئاشۇنداق كۈچەپ ئاخباراتنى قامال قىلىش توغرىسىدا بۇنداق كۈچىشىنىڭكى سەۋەبى نېمە سىزچە؟ ئەگەردە مۇشۇ ئاخباراتتا بىر بۇرۇنقىغا قارىغان چاغدا تېخىمۇ كۈچلىنىپ، مۇنداق ھېلىقى تەشۋىقاتنى كۈچلەندۈرگەن بولسا، بۇ يەردە بىر مەقسەت بار دېگەن گەپ. خوش. يەنى ھازىرقى ھاكىمىيەتنىڭكى بىر ئىشەنچسىزلىك بىر مەسىلىنى دېگىلى بولىدۇ. يەنى ھازىرقى يۈرگۈزۈۋاتقان سىياسىتىگە بەك ئىشەنچىسى يوق. خوش. بۇنىڭ سەۋەبى يالغۇزلا پارتىيە ياخشى باشقۇرالمايۋاتىدۇ يادا رەئىسلەر باشقا دەۋلەتنىڭ ئادەملىرى دەۋلەتنى ياخشى باشقۇرالمايۋاتىدۇ دېگەن مەسىلە ئەمەس. خوش، خوش. بۇ خىتاي 35 يىلدىن بېرى ئىقتىسادى شۇ ئالدىغا قاراپلا ماڭغان. ھازىر ئىقتىسادىي تەرەققىياتى ئاستىلىشىپ كېتىپ بارىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ جەمئىيەتتىمۇ بۇرۇنقىغا قارىغان چاغدا جېدەللەرمۇ كۆپىيىۋاتىدۇ. ھازىر يىلدا 10 مىڭدىن كۆپ مۇشۇنداق جېدەللەر باركەن خىتاي بويىچە. خوش. ئۇنىڭدىن كېيىن بۇ ئامېرىكىنىڭكى 2010دىن ئېتىبارەن خىتاينى ئىستراتېگىيە رەقىب دەپ قارار قىلغاندىن بېرى، مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسدا خىتاينى مۇھاسىرىگە ئالىمىز دەپ، مۇشۇ ئەسكىرىي كۈچىنىڭكى 60%ىنى ئەشەگە توشۇۋاتىدۇ. ھازىر ئامېرىكىنىڭ ئەڭ ئىلغار قوراللار مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسدا ھازىر. بۇنى سوۋېتلار ئىتتىپاقىنى قۇرشاۋاتقان ۋاقتىدا، مۇھاسىرىگە ئېلىۋاتقان ۋاقتىدا كۆرۈنگەن بىر ئەھۋال بۇ. خوش. شۇنىڭغا بۇ خىتاي بىر يوللارنى تېپىش لازىم، ھەم ئامېرىكىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن، ھەمدە ئىقتىسادىي مەسىلىسىنى ھەل قىلىش، جەمئىيەتتىكى بۇ نۇرغۇن مەسىلىلەرنى ھەل قىلىش، شۇنداقلا مۇشۇ سىياسەتتىكى بۇ جەمئىيەتنىڭ بېيجىڭ ھۆكۈمىتىگە بولغان ئىشەنمەسلىك ئەھۋاللارنىمۇ تۈزىتىش لازىم. بۇنداق بىر قىيىنچىلىق بىر ئەھۋالدا ھەمدە ھۆكۈمەت تەشۋىقاتنى كۈچلەندۈرۈش ھەمدە ھازىرقى زامانىۋى ئەسۋاب بولغان بۇ تور بەتلەرنى ھەم تور ۋاسىتىسى بىلەن بۇنى قىلىشقا تىرىشىۋاتىدۇ. ھەمدە تور دېگەن نەرسە بۇ بۇرۇنقىدەك گېزىتكە، رادىيوغا، تېلېۋىزىيونغا ئوخشىمايدۇ. خوش، خوش. يەنى ھەر قانداق بۇلۇڭ-پۇچقاققا كېتەلەيدىغان ۋە ھەر قانداق دۇنيانىڭ بۇلۇڭ-پۇچقاقتىكى ئادەممۇ ئوقۇيالايدىغان مۇنداق بىر ئەسۋاب بولۇپ قالدى بۇ. خوش. شۇڭلاشقا بۇنىمۇ چىڭ، ھەم بۇنىڭ خەۋپسىزلىكىنىمۇ چىڭ تۇتۇپ، ھەمدە بۇنىڭدىن پايدىلىنىپ، ئۆزىنىڭكى تەشۋىقاتنى قىلىشقا قارار بېرىلگەن ھەمدە ھازىر. مەملىكەتنىڭ ئىچىدە يالغۇزلا بۇ خىتاينىڭكى بېسىمى بىلەن يادا ئىقتىساد جەھەتتىن ئۇيغۇرلارنىڭكى ھېلىقى چەتكە قېقىلىشى، دىنىي ۋە يا مائارىپ جەھەتتىكى بۇ قىيىنچىلىقلار ئەمەس، يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسى ۋە ئۇيغۇر مەسىلىسى خەلقئاراغىمۇ يېيىلدى. بۇ يېيىلىشى بىلەن شەرقىي تۈركىستاندا بىر ۋەقە بولغان چاغدا دەرھاللا دۇنيا بىلىۋاتىدۇ. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن، شۇنداقلا بۇنىڭغا ئوخشايدىغان تىبەتلەرنىڭكى ئەھۋاللىرىنىمۇ ئالدىنى ئېلىش ئۈچۈنمۇ مۇشۇ تور بەتلەرگە چىڭ تۇتۇپ ۋە تەشۋىقاتنى، ئۆزىنىڭ تەشۋىقاتىنى تېخىمۇ كۈچلەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. خوش، خوش، خوش. خوش، ئەمدى ئىككىنچى مەسىلىدە مۇشۇ 10-ئاينىڭ 16-كۈنى مۇشۇ يېڭىدىن تەيىنلەنگەن سېكرېتار چېن چۈەنگو مۇشۇ قوشماق تۇغقان بولۇش سىياسىتى دەپ مۇشۇ خىتايلار بىلەن ئۇيغۇرلارنىڭكى ئەمدى خىتاي كادىرلار ئۇيغۇر ئاممىسى بىلەن تۇغقان بولۇشى كېرەك ۋە ئۇيغۇر كادىرلار چوقۇم خىتاي ئاممىسى بىلەن تۇغقان بولۇشى كېرەك دېگەن بۇنداق بىر سەپسەتىنى، بۇنداق بىر كۈلكىلىك بىر سىياسەتنى ئوتتۇرىغا قويدى ئەمدى. مۇشۇ ئىش سىزچە خىتاي ئۆزىنىڭ ئىچىدە ئۆزى بىلەنمۇ بىر يېقىن، بىر ئىناق ئۆتۈپ بولالمايۋاتقان، ئۆز مىللىتى بىلەنمۇ نۇرغۇن مەسىلىلەر چىقىۋاتقان بىر پەيتتە، ئەمدى خىتاينىڭ بۇنداق بىر سىياسەتنى ئوتتۇرىغا قويۇشى، بارا بارغانسېرى پۈتۈنلەي بۇنىڭ ھەممىسىنى شۇ ئىجتىمائىي مۇقىملىق، ئەبەدىي ئەمىنلىك شوئارىدا ئېلىپ بېرىۋاتىدۇ خىتاي جىددىي شەكىلدە. بۇنى ئەمدى مۇشۇنداق زورمۇزور ئۇرۇق تۇغقان بولىسەن، قەرەللىك ھالەتتە بىر-بىرسىنىڭ ئۆيىگە چاقىرىشىپ، مېھمان بولۇشۇپ، كۆرۈشۈپ تۇرۇش، مۇشۇنىڭ ھەممىسىنى بىر سىياسىي تۈزۈم شەكلىدە ئىجرا قىلىشىمىز كېرەك دەپ، خىتاي بۇ يىغىننى ئاچتى، مەسىلەن، 16-چىسلا. مۇشۇ ئىشنىڭكى شەرقىي تۈركىستاندا ئىجرا بولۇشى بۇ قانچىلىك مۇمكىن، قانچىلىك بىر ئىش بۇ سىزچە؟ ھەممە سىز دەپ ئۆتتىڭىز، بۇ مەملىكەتتە بولۇۋاتقان بۇنداق بىر ئەھۋالدا ئىككى مىللەتنىڭكى ئىناق، دوست يادا توي قىلىش دېگەن نەرسىلەر بەك قىيىن. خوش، خوش. بۇنى ئۆز ۋاقتىدا ۋاڭ مومۇ ئوتتۇرىغا قويغان. ئۇنىڭدىن كېيىنكى كاتتىباشلار ھەممىسى بۇنىمۇ دېگەن. يەنى خىتاي ئۇيغۇردىن ئايرىلالمايدۇ، ئۇيغۇر خىتايدىن ئايرىلالمايدۇ دەپ، ھەمدە باشقا مىللەتلەرنىمۇ قوشۇپ دەۋاتىدۇ ئەمدى. خوش، خوش. ئەمما بۇ 30 يىلدىن بېرى، 40 يىلدىن بېرى بۇنىڭكى نەتىجىسىنى كۆرمىدۇق. خوش. ھەمدە 1970لەردىمۇ مىللىي ئىتتىپاقىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن خىتايمۇ كۆپ تىرىشقان. خوش، بۇ ۋاقتىدا، ئۆز ۋاقتىدا مۇشۇ سەيپىدىن ئەزىزمۇ بۇنىڭغىمۇ جىق تۆھپە قوشقان، تۆھپە قوشقانتى. شۇ ۋاقتىدىمۇ، مىسالغا، ئۈرۈمچىنى ئاساس ئالساق، خىتاي، ئۇيغۇر، قازاق ھەممىسى بىر ئىناق ئۆتەۋاتاتتى. خوش. بىر بىنادا ھەممىسى ئولتۇرالاتتى. ئۇنىڭكى داۋامىنى قىلالمىدى ھازىر. شۇنىڭغا ھازىر مانا بىر بىنادا قېلىش ئەمەس، بىر شەھەردە مۇشۇنداق ئىناق ئۆتۈشمۇ بولمايۋاتىدۇ. مىسالغا، ئۈرۈمچى شەھەر ئىككىگە بۆلۈنۈپ كەتتى ھازىر. خوش، خوش. بىر تەرەپ يەرلىك مىللەتلەر ياشاۋاتىدۇ، بىر تەرەپتە خىتايلار ياشاۋاتىدۇ. يەنى ھېچبىر دۇنيادا كۆرگىلى بولمايدىغان بىر ئەھۋال. توغرا. بۇنى نەدىن كۆرىمىز دېسەك، فىلىستىندا كۆرەلەيمىز بۇنداق ئەھۋاللارنى. خوش، خوش. ئۇنداق ھېلىقى بىر دەۋلەت، يەنى مۇستەقىل ئىگىلىك ھوقۇقى بولغان بىر دەۋلەتتە بۇنداق ئەھۋال بولمايدۇ. بۇنداق شەھەر بۆلۈنۈپ كېتىشى بۇ ئاقسۇلاردىن قەشقەرگىچە بولۇۋاتىدۇ. يەنى خىتايلارغا يېڭى بىنا سېلىپ، خىتايلارغا يېڭى ھېلىقى رايونلارنى بەلگىلەپ، ئاشۇنداق قىلىۋاتىدۇ. دېمەككى، بۇ شەھەرنى ئىككىگە بۆلمەكچى بۇ. شەھەرنى ئىككىگە بۆلگەن بىر ھاكىمىيەت قانداق بولۇپ مىللەتلەرنى بىر-بىرسىگە ئىناق قىلغۇزالايدۇ؟ بۇلارنىڭ ئىتتىپاقىنى قانداق قۇرۇپ چىقالايدۇ؟ شۇنىڭغا ھېلىقى بۇ بىر سىياسىي بىر گەپ ئەمدى. بۇنىڭكى ئەمەلىي ئەھۋالى بىراز قىيىن، يەنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن بىراز قىيىن. مەن بۇنىڭغا بەك ئۈمىد بەرمەيمەن ئەمدى بۇنىڭغا. خوش، خوش. خوش، ئەمدى ئاخىرقى مەسىلىگە كەلسەك، مۇشۇ پاسپورت سىياسىتى، بىز سىز بىلەن ئىلگىرىمۇ بىر قانچە قېتىم بۇ مەزمۇندا، بۇ مەقسەت نېمە، خىتاينىڭكى قانداق مەقسەتلەر بىلەن قىلىۋاتىدۇ دېگەندەك مەسىلىلەردە بىر قانچە قېتىم سۆھبەت ئۆتكۈزگەن بولدۇق. خىتاي 2015-يىل ئاخىرى باشلىغان بۇ ئۇيغۇرلارغا پاسپورتنى ھازىر ئەركىن بېرىۋاتىمىز دەپ، ھە دەپ تەشۋىق قىلىپ، ئاخباراتلىرىدا ئاغزى تېلىپ كەتكەنتى ئەمدى بۇنى ئاغزىدىن كۆپۈك چىقىرىپ نۇرغۇنلىغان ئاخباراتلاردا بەرگەن. بىر يىل بولا بولمايلا ئەمدى ھەممە يەردە كۆرۈۋاتىمىز، ئەمدى مەجبۇرىي يىغىش، تاپشۇرمىغانلار 3 كۈننىڭ ئىچىدە تاپشۇرۇپ بولۇش كېرەك دەپ نۇرغۇن يەرگە ئېلانلارنى چاپلاپ، بۇ يىغىۋاتقانلىقى، بۇ نېمىدىن ئەنسىرەپ قالدى، نېمە سەۋەب بولدى بۇنىڭغا؟ يا ھېچقانداق سەۋەبنى كۆرسەتمەكلىك، بۇنىڭغا قانداق قارايسىز؟ بۇرۇنمۇ مۇشۇ دېيىشكەنتۇق. بۇ نېمە ئۈچۈن پاسپورت بېرىلىدۇ دەپ. خوش، خوش. ۋاقتىدىمۇ ئەمدى پاسپورت نېمىشقا بېرىلگەنلىكى ھەققىدە جىق بىر، نېمە، ئېنىق بىر جاۋابنىمۇ بېرەلمىگەن. خوش، خوش. بىر ئىككى، ئۈچ خىل ئېھتىمال بارلىقىنى دېگەن. چۈنكى ئۇ پاسپورتنى ئەركىن بېرىۋېتىش، ئۇ خىتاينىڭكى ھاكىمىيىتىندە بولۇپ باقمىغان بىر ئەھۋالدا، بولۇپمۇ شەرقىي تۈركىستاننىڭكى ھاكىمىيىتىندە. توغرا. ئەمدى بۇ پاسپورتنى نېمە ئۈچۈن يىغىۋالىدۇ ۋە يەنە بىر چىقىدىغان ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن بىزدىن ئالىسىلەر، ئالغان ۋاقتىدىمۇ مۇشۇ ئولتۇرغان يەردىكى مەھەللىدىكى تەشكىلاتلاردىن قەغەز ئەكېلىدىغان، ساقچىدىن قەغەز ئەكېلىدىغان، تونۇشتۇرۇش قەغەز ئەكېلىدىغان دېگەندەك ئانداق شەرتلەرنىمۇ قويۇۋاتىدۇ. بۇنى چۈشىنىش ئاسان، چۈنكى خىتاي بۇرۇندىن تارتىپلا شەرقىي تۈركىستاننى چىڭ كونترول قىلىش ئۈچۈن بۇنداق ئەھۋاللار بۇرۇندىنلا بارتى. ھازىر بۇنى چىڭايتىشنىڭكى سەۋەبىمۇ بەلكى خىتاينىڭكى بىر چوڭ بىر ئەنسىرەشى بولۇپ قېلىشى بولغان بولسا كېرەك بۇ ئەنسىرەشلەر. بۇ ئەنسىرەش ئەمدى مۇشۇ پاسپورتنى چىڭ تۇتۇشقا بىر سەۋەب بولدى دەپ ئويلايمەن. خوش، خوش. يەنە بىرسى بولسا، ما يېڭى كەلگەن كومپارتىيە رەئىسىمۇ بەلكى ئۆزىنىڭكى بىر خىل شەخسىي بىر باشقۇرۇش ئىستىلىمۇ بولۇشى مۇمكىن. يەنى جاڭ چۇڭشيەن مۇنداق باشقۇرغان، مەن مۇنداق باشقۇرىمەن دېگەندەك. چۈنكى ما تۈركىيەدە ھېلىقى ھەر يىگىتنىڭكى قېتىق يېيىش ئۇسلۇبى بار دېگەن بىر گەپ بار. يەنى ھەممە ئادەمنىڭكى ئۆزىنىڭ ئىش قىلىشىنىڭكى بىر ئالاھىدىلىكى بار. بەلكى مۇنداق بىر ئەھۋال، ئەمما بۇنىڭغىمۇ بەك جىق ئېھتىمال بەرمەيمەن، چۈنكى خىتاينىڭكى ھېلىقى مەيلى بولۇپمۇ مۇشۇ شەرقىي تۈركىستان، تىبەتتەك مۇنداق نازۇك رايونلاردىكى سىياسەتلەر، خوش، ئەگەردە مەركەز ھۆكۈمىتى بىلمەي تۇرۇپ، بۇ يەرلىك ھاكىمىيەتلەر ئەگەردە ئۆز ئالدىغا بىر ئىشلارنى ئېلىپ بارىدىغان بولسا، مەركەز بۇلارنىڭ تانىنى تارتىدۇ ئەمدى. خوش. شۇنىڭغا بۇ مەركەزنىڭكىمۇ بىر چۈشەنچىسى بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. ئەگەردە بۇ توغرا بولغان بولسا، شەرقىي تۈركىستاندا بىر چىڭ سىياسەتنى ئېلىپ بارىدىغانغا بىر قارار بەرگەندەك تۇرىدۇ ھازىر. خوش. بۇ نۇرغۇن ئۆز ۋاقتىدا، چۈنكى مۇشۇ 2-3 يىلنىڭ ئىچىدە نۇرغۇن ئۇيغۇرلار چىقىپ كەتكەنلەر چىقىپ كەتتى. خوش، خوش. ئۇنىڭدىن كېيىن تۇتۇلغانلار تۇتۇلدى. ئۇنىڭ ئېشىپ قالغان ئاز بولغانلارنى ئەمدى مۇشۇ پاسپورت بىلەن بىر كۆرۈپ چىقىپ قىلسۇن. بۇلارنىمۇ بىر كۆرۈۋالايلى. بۇلار كىم؟ بۇلارنىڭ تىزىملىقىنىمۇ چىقىرايلى دەپ ئويلىغان بولسا كېرەك. خوش، خوش. يەنى ئۈچىنچى سەۋەب بولغاندا مۇشۇلارنىڭكى تىزىملىقىنى چىقىرىش، چەت ئەلگە بېرىپ كەلگەن. بۇلار ھېلىقى خەتەرلىك ئۇنسۇرلار دەپ قارايدۇ ئەمدى بۇلارنى. خوش، خوش، چۈنكى چەت ئەل بىلەن يا ئۇرۇق-تۇغقىنى بار، يادا چەت ئەلنى كۆرۈپ كەلدى، ماۋۇ ئىدىيە جەھەتتىن بۇزۇلدىمۇ، ئۇنى ھېلىقى كۆرمەك ئۈچۈن قىلىۋاتقان بولسا كېرەك. يەنى تىزىملىق چىققاندىن كېيىن ئۇلارنى كونترول قىلىش ئاسان بولىدۇ. توغرا، توغرا. مەن مۇشۇنداق ئويلايمەن ئەمدى. توغرا. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى ئېچىپ بەردىڭىز. رەھمەت سىزگە زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن. مەن رەھمەت قىلىمەن. رەھمەت. ئاللا رازى بولسۇن.